وتا پا چنڈی مارا مقتدر پادر کتا۔ اور آس روک کتا شہیدیں ککڑی واسطہ۔ روکیں ککڑی ذریعہ کہ کنٹیکٹ وارث آسکانی نا۔ اے میں مرگیں، اے میں لوئیگیں۔ چنتوکا مرچ کجا تو؟ مرچ، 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 مرچ۔ ایش مرچ، اے گینیچا۔ تمپے سینئر ڈاکٹر ٹریں اور اے ڈگاریں اور ٹریکٹر دا پارٹی کنگا۔ جوئیں اور جوئے آپیں۔ ظفر جان ایں۔ ظفر جان تو چون ئے؟ شکر ایں اللہ۔ ٹائٹ ئے، وش ئے؟ اللہ ترا وش بکن، اللہ ترا وش بکن۔ شکر جان۔ شکر جان۔ مرچی بیگیں عرب کٹ۔ بو شہید ہمشہ بار دیگ بو اللہ حکما۔ ایشی بھائی۔ 1 گھنٹہ یا 8 منٹ کم شہید باریں در کنگا ایں، باریں شہید۔ چست کا؟ This is a my سالونک۔ وتا پا چنڈی مارا مقتدر پادر کتا۔ یار بوتا، یار تے چست کنے۔ ٹیسٹ بگرے، ٹیسٹ، ٹیسٹ۔ بھائی، مرچی میں ایڈسن آڑن کامیاب بوتا، ما کسانکوے مارا پن رستہ اور ما کسانکوے پکنکے کتا۔ پار بلوچیں اور جمبر سک جنگائیں، سک جنگائیں۔ اشتا ناکو انچو دگہ وڑیں ڈگار اشی شتا مرچی۔ او بھائی، سک جمبر جنگائیں، بے انتہا جنگائیں۔ او ما گپتا، گپتا، گپتا ڈگار۔ دیم داپتگی سرائندے۔ اے وجہ شمے مالٹا بوتا، اے شمے مرگ بو، اور اے میں کسانے دیوانے۔ اے واہ۔ اڑے۔ پٹھان، پٹھان ہم آرتے سر 2-2 لاکھ دیم the. اے دوگیں۔ اور اے پٹھانی نانا، اے افغانی نانا۔ اے دا پچیت ہمیں نانا پچی 2 لاکھ روچی گی ماہے گا روچ۔ او ہمشہ جمبر سک سرائیں۔ ہر کجا تی خیال آ بدارے گو مارا بھی اجازت۔ اور میں کرنو شپیں تہار بو۔ اور اشیا نائٹ موڈ پر نہیں کیمرہ آیا۔ اللہ باوٹے۔ ظفر و